سلام كم يمسكم خبركم تخطاتلتين لومي 15 تحساس تدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيتروس منكسي ارستاتو لومي بستقبر مرمراتات 27 زيغاتات بكورونا فيروس ملكافهم كرغاغزم كلنا 19 دما تفانيم بعد ما زمو غازيا مدري بباتري نزنقساس موتر بشكلتات زملكت ممرح وصيمو عبد نايروبن زوريخن زنبر زيغاتات ودابيتاتهم بمحيال مدبات مختن معوات زلوم دلونا ترغاغيصوم بريزيدنتات روسيا امريكان عامه 2021 قدمي مززامو دغيمون كزراربو كم زقولو تعميتون اب سفيح كفال ماكلاين معرباون امريكا حيال كامسين تخسيتو اب ريبابليك دومينيكان بزغاته محدغا موداغ نفاري 9 سبات مويتوم حابريتا كاب منستر طعنا لومي اب ممرمرن موشبن ماكلات زباتات ماكل سميناو قيح بحرن عن سبان بستغبرن ناي لاباراتور مرمراتات 27 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو نساتهم دما 19 كاب زوا ماكل مالت 5 كاب موشب ماكل 14 دما كاب ممرمر ماكلات كوينم ادراشوم 3 كاب ماكل كتما حد دما كاب سنبل عدقه كوازين ستانتا اوتو غزاماندا معسكر دندن باراديزو سنعفه عدتكليزان امن حيلن مندفران كلته كاب ممرمرن موشبن ماكلات باصع زبات ميناو قيح بحري كومون 6 كاب ممرمرن موشبن ماكلات عدتكليزان زبعن سبانيم زي كمديلن كله كورونا فيروس ترخيبهم اب هوسبيتالات تعقيبهم كنكن كغبرلهم زصنحو 18 كاب زوا ماكل حد دما كاب زبعن سبا كاب زوا غاشبارتا يغريتا بتقلال 19 زيغاتات حويم تفانيم اللون بز مسرة تقلال قطر بكورونا فيروس تلقف زيغاتات كساب لومي 7,713 بتحلو 7,500 كاب زيوم حويم استفانو سوسان حموشن بمستفاليوم 239 دما جنا اب هوسبيتالات تعقيبهم زركوبيوم منستر تعنا 16 تحساس 2021 بعد ما زمو غازيا مدري بباتري زنقساقسا موتر بشكلتات زملكت حقاو ملكتا ب10 تخلت احساس اب غازيتا حداث ايرترا موصو يفلط نزم امرح زي بزملكت وكيل ايرينا يوناتان يعبيو نزملكت اكلات زراريو زدالو تحستلو فرتنا عندهم كتقروايا بباتر زنقساقسا موتر بشكلتاتات كورح مغابيت 2022 ناب هاجر كاتوا 5 يفقد بعل مز مغعزيا مدر افليطوم ا منستر مغعزيان مرخويتاتن غزياوانا دايركتور بعل مز مغعزيا مدري اتو فانيل صغاين ايرينا ابزحبو حبريتا بمسرتي ب12 تحساس اب غازيتا حداث ايرترا زوص حقاو ملكتا اقديموم بباتر زنقساقسا موتر بشكلتاتات زاتو وي حيزوم زلو وننتي كسامود اتو ورح مغابيت 2022 اب كفل غمرك قرص خفلو سند ورقات مننتن حقاو قبليت عدغن حيزون بمغرب مسرح مزغبان مسقال سليدان ككايدو صويعوم كابتي اواج بعلمز موغعزيا مدر 274 زبر 13 مبغز بمغوار كان نزن موتور سايكل زين قال قطعتات كوصلن كم زلو كزربلون كحسبلون طنيه بمسرت زي حساب زغا ابز حلفه ناي 10 تحساس 2021 اب غازيتا حداث ايرترا زوص بزعبن كمالا زغبو قطعتات تزرغي نير مالتي خابزي بمبغاس اذن موتور تشكركرت زين قطعتات حق ترافيك كمالا قطعتات مزغبا كايدلن قومون سليدا سغلا توسينو مالتي كاو بمبغاس كابت غازيتا زوصل علت جميرو كساب 30 مغابيت اتي ممزغابن سليدا معتاقن كجميري مالتي قطا دحريت على 30 ورحي 3 زخونت موتور سايكل دحريو زمصت امزغب ايتاتونيا
أبعال مزمة مجوعزيا مدري زمزجبا بباطر زنقاس أسا موتر بشكلتاتات حقاو قبليت شيات نبرت ناي مينستر فاينانس كهلوان كم زقدد از حبر آتو فانييل كم كلن بندادي إلكتريكن غازن زنقاس أسا تشكركرتي بباطر السرحة موتر بشكلتاتات ون بأواج بعال مزمة مجوعزيا مدري قطري 274 إزبار كلتشن 10 كقيادة خمزلو وناسميرلو آتو فانييل وسيخو كساب 3 مقابيت كلتشن 20 كلتن عدميهم لعل 18 عمد زخونو وننت بباطر زنقاس أسا موتر بشكلتاتات أبتكال تمرتي ممرح مكينة نايقال تمرتي دحر موساد بمجد بعال مزمة مجوعزيا مدري نايقال المسانخل فتنا خمز كايد اللوم ناي مكينة ممرح فقاد زلوهم جن نايقال فتنا خمزي ملكوتهم أفليتهم أم مزقابن سليدا معتاقن انتاي قطعتات كمالا ألو وي انتاي كمالا إيقبا اندهر كويدو حده مجمرياتا موتور سايكل دكلير كتكون ألوها اتا موتور تشكر كاريت انت دا بسمو زي تقريت أغا تا قبر ألو خابي قزيوا حقا ورسيت تنامبر زلو حقا ورسيت نا مينستر فاينانس كقرب كغيل ألو تقرز أبتي يقون أبتي كولي اندهر تقريت أخوينا قبليت نا عدق كقرب كغيل ألو تحقاويت قبليت النبلا أوريجينال قبليت كتقرب كتغيل ألو بغنياتو وانا اندحر كوينو حدا اوفيشال سند كقرب كقيل الله بحقاو قبليت يكون ويكا بتي ديكلاريشن مالتي ازين اندحر غيرو زين مسماله نحنا تكنيكالي نتا موتور سايكل نريا كابزي ناب تارغا مسار كتاتيا مالتي تارغا مساسرت بقعتا ترغاغيصو تارغا مساسرت كا اتزيدلي نايوان الدفتر يدالو ولا مالتي اتوم نعين كزورو زغلون كعسر شمونت عمت نلعل قونلو من نبل مغنياتو نسوم يوم ممرح فقات كوتو زغلو بزي كاسكو خنقاساقسا زترغبون كقصاي غزياوانا دايركتور بعال مزمة مجوعزيا مدرياتو فانيل تصقايا موداتا وننت بباتري يخون بنداد زنقاسا موتر بشكلتاتات كاسكو هوديو قدن مخانو بمقلات أبوان مشت نعين زي هاسم برات خطقامو لعل حدا سابن كان متأن لعل كبدتن كتعنو كل مخانو نزي تكبرو دما عب من محدار كبابي بويا نوزوا قال عالو استدكونت مدبر تعنا باتهبو تعنا وقلقلوتنا استمرون نقحتن جنزاب الزيغاتات بزمناو حكمنا الناس فعيمت كم زلة تقليتهم حلفتا مدبر نرس محمد سعيد نيرينا بزهاب حبريتا قلقلوتات كتتل قدمن دحرن حرسي كتتل تعنان عبيتن هتانات ولنتاو مخرن معدان حرسي كومون لابراتورن فارماسن كم زوهاب بمقلات ببوانو بزمالا الله زلو مسارحيتاتن عقم سابن دما تي قلقلوتات نمع بلي متس كم زلو بريهم نرس محمد سعيد عسعيبو قطري تقلقلت بحفشا ناتمالالسا قلقلوت كنكن قدمن دحرن حرسنا يزهبا نفسو صراد دما بفلاي نازايا دي متس بمهلاو متن موت عديتاتن هساناتن ازيو كم زن قلقلا رديوم كنكن عدن عشلن بمنصرنا يزحلف عامت ب10 ميتاويت كتتل قدمن دحرن حرسي ب10 ميتاويت كتابة هسانات دما بلعلي 10 ميتاويت كم زعبي زحبرن نرس محمد سعيد سرعة نتفتات وفرا كبابيا وصريت بمتتاون تاريو تمحل لفتح مامات نابستحات درجة كم زورة دقاليتهم تقلقلت بقيدهم سالات تزقبر زلوك أتصالي قوسقاسات تتكامنة تزبين نابر خيمت كم زلو عديتاتا بقوانت انسن حرسن زريو زلو عب نقحاس تمركوس مكتالكا ناتو تسيد كم زخانة بمتكاس اتا مدبرت عنا كفلتات كوسا خلان حسرات أمبولانس دماك ولا كوابون عزا خيرم مدبرت عنا بويان عادتات إنجل إلا دانديرون عندولن أغلقلت أب نيروبين كبابيان كينيا كومون زوريخن كبابيان سويزرلاند زنوبر زيغاتات ببواغنوم أب زكايدو سمينارات كتت كم مدرخاو قدنت ودابيتاتهم بمحيال مدبات مختن معوات زلوم دلونت الرقاقيتهم بملكاي صبصاب زتدالو تحستو لنا غرمسكال غرزغير كقرباي بعسر سلسة تحساس أب نيروبي أب استخايد هزباو السمينار أب هلو كونتات هاجرن زبانان بمنصر أهقراو معبلتات أب زهابا مجلسي كتت نهزبي ارترا حدش كم زي كون زحبرة أمباسادر بيان رئيسهم نسلسة والرثات استورارسة كاب كند كبرتات هزبي ارترا مخوانو قاليزو أب كل تشحن 10 شمونتن أب منغو إرتران إيتوبيان دحر استفر مسمم سلام نمتحقازن أب زباناس ترأي جورا تسفان شركنة أو متحقازن نمقلاف كايد نصنحتهم كلات
ምትተታወትን ዘይሕጋዊ በይናዊ እገረታትን ብሰፊሑ ዘብርሀ ኣምባሳደር በየነ ዝረአ ዘሎ ዞባዊ ዘይምርግጋእ ሳዕቤን ናቶ ምዃኑ ብምጥቃስ ብሓያል ንቕሓትን ስሙር መኸተን ህዝብታት ክሰዓር ምዃኑ ኣረጋጊጹ። ኣምባሳደር በየነ ርእሶም ኣብ መወዳእታ ኤርትራውያን ነበርቲ ኬንያ ሓድነቶም ኣትሪሮም ኩሉ መዳያዊ ተጻብኦታት ብንቕሓትን ልዑል ተወፋይነትን ክምክቱን ዓቕምታቶም ኣዋሂዶም መደባት መኸተን ምዕዛዝ ኣበርክቶ ክገብሩን ጸዊዑ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ስዊዘርላንድን ቀዋሚ ሚስዮን ኤርትራ ኣብ ውድብ ሕቡራት ሃገራትን ካልኦት ኣብ ጀነቫ ዝመደበረን ኣህጉራውያን ውድባትን ኣቶ ኣድም ዑስማን ኣብ ዙሪኽን ከባቢኣን ዝነብሩ ኤርትራውያን ብ12 ታሕሳስ ተመሳሳሊ ሰሚናር ኣካይዱ። ኣብዚ ንህሉ ኩነታት ሃገር ዞባውን ዓለማውን ምዕበለታትን ኣመታት ጽልወታቱን ኣብ ቤታዊ ጉዳያትን ዘብርሃሉ ሰሚናር ኣቶ ኣድም ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ቀፂሉ ንዘሎ ተጻብኦታት በብመድረኹ ድሕሪ ምዝርዛር ዜጋታት ንቕሓቶምን ውዳቤታቶምን ብምድልዳል መኸትኦም ክሕይሉ ጸዊዑ። ምስጢር ዓበይቲ ታሪኻውያን ዓወታት ህዝቢ ኤርትራ ዝኾነ ሓያል ህዝባዊ መኸተ ዳግማይ ተኣምር ዝሰርሓሉ ሓድሽ መድረኽ ተኣትዩሎ ዝበለ ኣቶ ኣድም ሃገራዊ መደባት ልምዓት ንምስማር ሕጂውን ከም ትማሊ ናይ ቃልሲ መንፈስና ክትርር ከም ዝግባእ ኣስሚሩሉ። ተሳትፍቲ ኣብ ዝሃቦ ርእቶ መድረኽ ዝጠልቦ ኩሉ ከም ዘማልኡ ብምርግጋጽ ጥሙር መደባት መኸተ ንምድንፋዕ ዝውዕል $60,000 ኣሜሪካ ወፊዮም። ኣብ ዞባ ደቡብ ኩሉ መዳያዊ ዓቕምን ብቕዓትን መንእሰያት ንምምዕባል ብዝተወጠነ መደባት መሰረት ብምሕደራን መሪሕነትን ዝሰልጠኑ ካብ ዝተፈላለየ ኣብያተ ጽሕፈት ዝተዋፅኡ መንእሰያት ሰራሕተኛታት ብ12 ታሕሳስ ተመሪቖም። ኣብቲ ኣጋጣሚ ኣብ ውሽጢ ዝሓለፈ 2 ኣዋርሕ ብሓፈሻ ልዕሊ 210 መንእሰያት ሰራሕተኛታት ዝተሳተፍዎ ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተኮረ ስልጠና ከም ተዋህበ ዝሓበረ ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ገብሩ ብዓይነቱን ስፍሓቱን ክብ ንምባሉ ሃማመተ ምስ መሻርክቱ ብምትሕባር ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ ምዃኑ ኣነፂሩ። ተመረቕቲ ብወገኖም ንኣገዳስነት ናይቲ ስልጠና ብጉዕዞ ሂወቶምን ስራሖምን ብምጥቃስ በብደረጁ ክብ ዝብል ተመሳሳሊ ስልጠናታት ክውደብን እቲ ተሳታፍነት ክሰፍሕን ተላብዮም። ኣብ ማሕዳር ዞባ መንደፈራ ኣቶ ህዝቅያስ ውህበት ብወገኑ ሃማመተ ኣብ መንእሰያት ንዝገብሮ ዘሎ ወፍሪ ድሕሪ ምጓዝ ሰልጠንቲ ነቲ ዕድል ብዝግባእ ክጥቀሙሉ ምእንቲ ኩሎም ኣካላት ክትሓባበሮም ብምዝኽኻር ሰልጠንቲ ንዘርኣይዎ ተገዳስነት ሞጊሱ። ኣብ 2016 ኣገልግሎት ዝጀመራ ኣብ ከተማ ቁርደት ዝነጥፋ ትካላት ትምህርቲ ምምራሕ መኪና ነበርቲ ናይቲ ከባቢ ኣብ ቀረቦም ሰልጢኖም ሕጋዊ መምርሒ ፍቃድ ንኽሕዙ ልዑል ኣበርክቶ ይገብራ ከም ዘለዋ ተገሊጹ። እተን ትካላት ቅድሚ መኽፋተን ኣገልግሎት ትምህርቲ ምምራሕ መኪና ንምርካብን ሕጋዊ መምርሒ ፍቃድ ንምሓዝን ናብ ባሮንቱ ከረንን ኣስመራን ክኸዱ ይግደዱ ምንባሮም እዚ ድማ ንተወሳኺ ወጻኢታት የቃልዑም ከም ዝነበረ ዝገለጹ ነበርቲ ኣብዚ እዋን ግን ኣብ ከተሞም ኮይኖም ብግብርን ክልሲ ሓሳብን ዝተሰነየ ብቑዕ ሞያዊ ትምህርቲ ይረኽቡ ከም ዘለዉ ብሪሖም። እዘን ናይ ካልኣይን ሳልሳይን ደረጃ ትምህርቲ ምምራሕ መኪና ዝህባ ዘለዋ ትካላት ነቲ ብዘይ መምርሒ ፍቃድ ዝረአ ዝነበረ ምምራሕ መካይን ብምክታዕ ሓደጋታት ትራፊክ ኣብ ምንካይ እውን ተራከም ዝህልወን ዝሓበሩ ሰልጠንቲ ኣብ ዓመት ሓደ ግዜ ጥራይ ዝግበር ዘሎ ፈተና ክመሓየሽ ልዕሊ ሳልሳይ ደረጃ ዘሎ ስልጠና እውን ክሕሰበሉ ተላብዮም። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ውሽጢ ሃገር ኣብ ዝተዛዚሙሎ ዝስዕብ ዜና ወፃኢ ፕሬዚደንት ቭላዲሚር ፑቲንን ፕሬዚደንት ጆ ባይደንን ዓመት 2021 ቅድሚ ምዛሙ ደጊሞም ክዘራረቡ ከም ዝኽእሉ ቤት ጽሕፈት ክሬምሊን ሎሚ 16 ታሕሳስ ኣሚቱ። ኣብ ምብራቕ ኤውሮጳ ተፈጢሩ ዘሎ ቅልውላ ብሓፈሻ ጉዳይ ዩክሬን ድማ ብፍላይ ዝዓበየ ኣጀንዳ ናይቲ መዓልቱ ዘይተወሰነ ርክብ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ። ክልቲኦም መራሕቲ ብ7 ታሕሳስ ኣብ ዘካየድዎ ናይ ማንዛ ርክብ ኣብ ጉዳይ ዩክሬን ክረዳድኡ ከም ዘይከኣሉ ይዝከር። ኣብቲ ቀዳማይ ርክብ ፕሬዚደንት ፑቲን ዩክሬን ምስ ኣሜሪካ ተካይዶ ዘላ ጉጉይ ፖለቲካዊ ፀወታ ከተቋርጾ ክጽውዕ እንከሎ ፕሬዚደንት ባይደን ድማ ሃገሩ ኣብ ልዕሊ ዩክሬን ዝካየድ ዝኾነ ስጉምቲ መልሰ ግብሪ ከም ትህበሉ ምጥንቃቆ ይሕበር። ነቲ መጠንቀቕታ ዝተቃወመ ፕሬዚደንት ፑቲን ግዳማዊ ምትእትታው ንጉዳይ ሩስያን ዩክሬንን መሊሱ የጋድዶ ከም ዘሎ ብምጥቃስ ኣሜሪካ ካብቲ ጉዳይ ኢዳ ክትስሕብ ምጽውዕ ይፍለጥ። ብኣሜሪካ ዝምራሕ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ምብራቕ ኤውሮጳ ህላው ንምውሓስ ንጉዳይ ዩክሬንን ሩስያን የጓሃውሮ ከም ዘሎ ወተሃደራውያን ተንተንቲ ክገልጹ ጸኒሖም ኣለዉ።
እቲ ኪዳን ዩክሬን ገዚፍ ኣጽዋር እናዓጠቐን ንጸጥታ ናይቲ ዞባ ኣብ ሓደጋ የውድቖ ከም ዘሎ ይሕበር። ሎሚ 16 ታሕሳስ ሰፊሕ ክፋል ማእከላይን ምዕራባውን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብሓያል ካምሲን ከም ተጠቕዐ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ረድዩ። ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ብ4 ክፍላት ሃገር እቲ ከባቢ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝሰዓበን ካልእ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ከም ተፈጥረን ተገሊጹ። ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ልዑል መጠን ዋዒ ሓደ ካብ ጠንቅታት ናይቲ ተፈጢሩ ዘሎ ሕማቅ ኩነታት ኣየር ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ። እቲ ተሪዮ ኣብ 1930ታት ኣብ ኣሜሪካን ካናዳን ምስ ተኸስተ ሓደጋ ደርቂ ዘንቀሎ ካምሲን ከም ዝመሳሰል ኪላታት ሜትሮሎጂ ይሕብሩ። እዚ ሕማቅ ኩነታት ኣየር ሒደት መዓልታት ናይቲ ኣብ ኬንታክን ካልኦት ክፍላት ሃገር ኣሜሪካን ዝተኸስተን ልዕሊ 100 ሰባት ዝቐዘፈን ህወብላ ቶርኔዶ እዩ ዝስዕብ ዘሎ። ክሊማዊ ነውፂ ዝጠንቁ ባህርያዊ ሓደጋታት ብደረጃ ዓለም ንዓበየ ይመጽእ ከም ዘሎ ጸብጸባት ይጠቕሱ። ሎሚ 16 ታሕሳስ ኣብ ሪፐብሊክ ዶሚኒካን ብዘጋጠመ ሓደጋ ምውዳቕ ነፋሪት 9 ተሳፈርታ ብምልኦም ሞይቶም። እታ ነፋሪት ኣብ ውሽጣዊ በረራን ከላያ ዛጊት ጠንቁ ብዘይተነጸረ ምኽንያት ነቲ ሓደጋ ከም ተቓልዐት ዝግለጽ ዘሎ። ጠንቂ ናይቲ ሓደጋ ንምንጻር መርመራ ይካየድ ከም ዘሎ ሰመዝቲ ሃገር ሓቢሮም ኣለዉ። ብጉዳይ ኒውክሌሳዊ ቅልውላው ኢራን ኣብ ኦስትሪያ ተጋቢአን ዘለዋ ብሪጣንያ ፈረንሳን ጀርመንን ነቲ ጉዳይ ብዘተን ምፍታሕ ዝጥቀስ ተበግሶታት ከም ዘይብለን ሩስያ ወቒሳ። እተን ሃገራት ኢራን ንዘቕረቦቶ እማመታት ብምጉሳይ ሃናጺ ኣብ ዘይኮነ ዝርብ ተጸሚደን ከም ዘለዋ ሩስያ ሓቢራ። ኣብ 2015 ኣብ ዝተበጽሐ ኒውክሌሳዊ ስምምዕ ኢራን ዝፈረመት ሩስያ ንትግባሪኡ ብዝምልከት በተን 3 ሃገራት ንዝቐረብ ዘሎ ሓሳባት ከም ዘይተሰማምዓሉ ኣረድያ። ቀንዲ መሻርት ኣሜሪካ ዝኾና ብሪጣንያ ጀርመንን ፈረንሳን ንእማመታት ኢራን ኣቓልቦ ነፊገንኦ ከም ዘለዋ ሰመዚ ኢራን ክወቕሱ ጸኒሖም እዮም። ኢራን እቲ ስምምዕ ተግባራዊ ክኸውን እንተኾይኑ ኣብ ልዕሊያ ጸኒዑ ዘሎ እገዳ ኣሜሪካ ክለዓልያ እማመ ቅሪባ ዘላ። ኣብቲ ኣብ ከተማ ቪየና ዝካየድ ዘሎ ርክብ ዘይተሳተፈት ኣሜሪካ ግና ኢራን ኣቐዲማ ኒውክሌሳዊ መደባታ ከተቋርጽ ብምጥላብ ነቲ እገዳ ከም ዘይተልዕለያ ክትሕብር ጸኒሓ። በዚ ድማ እዚ ናይ ሻውዓይ ዙርያ ዲፕሎማስያዊ ርክብ ዝትቀፍረ ክህልዎ ከም ዘይክእል ብኣግኡ ይእመት ኣሎ። ሓይሊ ኣየር ሶርያ ሰራዊት እስራኤል ትማል 15 ታሕሳስ ካብ ዝተኮሰ ሚሳይላት ንዝበስዐ ኢላሙ ከይወቕዐ ከም ዘበርዓኑ ሓቢሩ። እቲ መጥቃዕቲ እስራኤል ጎቢጣ ሒዛቶ ካብ ዘላ ሮራታት ጎላን ዝተፈነወ ምንባሩ ብሰንኩ ድማ ሓደ ወተሃደር ሶርያ ከም ተቐትለን ተፈሊጡ። በቲ መጥቃዕቲ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ክፍለጥ ተኻይዱ ኣሎ። እስራኤልን ድሕሪ 2011 ኣብ ልዕሊ ዕላማታት መንግስቲ ሶርያ ብተካይዶ ዘላ ተደጋጋሚ መጥቃዕታት ሚሳይል ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ጸብጸባት የረዱ። እቲ ፍጻሜታት ነቲ ግዳማዊ ምትእታው ዝጠንቁ ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው መሊሱ የጋድዶ ከም ዘሎ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይገልጹ። ኣብ ማእከላይን ደቡባውን ሸነኽ ፊሊፒንስ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ህቡብላዊ ማዕበል ንዋታውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ከም ዝፈጠረ ተገሊጹ። ብሰንኪቲ ተፈጥሮዊ ሓደጋ 10ታት ኣሽሓት ሰባት ካብ መንበሪኦም ከም ተመዛበሉ ክግለጽ እንከሎ ኣብ 8 ዞባታት ናይቲ ከባቢ ኣገልግሎት ትምህርትን ካልእ ንጥፈታትን ተቋሪጹ ከም ዝወዓለ ሰመዚ ፊሊፒንስ ሓቢሮም። እቲ ማዕበል ገና ከም ዘይሃደ ዝገለጹቶም ሰመዚ ኩሉ መዳይ ክሳራታት ክወስኽ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ። በዚ ዝተሻቐለ መንግስቲ ፊሊፒንስ ኣብ ሰፊሕ ክፋል ማእከላይን ደቡባውን ሸነኻት ሃገሩ ዝለዓለ ናይ መጠንቀቕታ መልእኽቲ ኣመሓላሊፉ ኣሎ። ኣብ ፊሊፒንስ ኣብዚ ዓመት እዚ ንመበል 15 ግዜ ሓደጋ ህቡብላዊ ማዕበል ይኽሰት ከም ዘሎ ዝተቐሱ ጸብጸባት ብሰንኪ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ይጠቕሱ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ሎሚ ብዝተገብረ ምርመራታት 27 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 19 ድማ ተፋንዮም። በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ብባትሪ ንዝንቀሳቐሰ ሞተር ብሽክለታታት ዝምልከት መምርሒ ውፅዩ። ኣብ ናይሮቢን ዙሪኽን ዝነብሩ ዜጋታት ውዳቤታቶም ብምሕያል መደባት መኸተ ንምዕዋዝ ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም።
بريزيدنتات روسيا أمريكان عامة 2021 قدم مزامو دقيمون كزراربو كم سقولو تأميتون عبد السفيح كفال ماكلاين معرباون أمريكا حيال كانسين تغسيتون عبد ريبابليك دومينيكان بزقات محرقا مودا نفاريد 9 سبات زي خبركم تعطاتلتي زينا تفتيمون السلام